زمین سر فساد کننت و خیرے امید و عاقبتش ہچ پیمیں گون نے۔ قوما نوں وتی جواب رد دا۔ اللہ قاصدا وتی خبر کو، قوما وتی جواب دا۔ و قوم جواب چیت؟ قالوا انما انت من المسحرین۔ واجہ صالح، ترا خیر ہے؟ ترا کے سحر کرتا؟ ترا کے سحر کرتا کہ مارا اے ہبرا گوشگا ہے کہ فاتقوا اللہ و اطیعون، چہ اللہ بترس تو منی خبراں بزورے، وتا منی دستا بدے، منی اطاعت و فرمانبری ءَ بکنے، گشاں ہما بکنے، چی کہ گشاں نہ کنگی مکنتے۔ اے یک قسم گنوکی بے بلا درسات کہ ترا گپتگی۔ مئے خیال ہمشیں کہ ترا کسی سحر کرتا۔ و آئی وجہ اشیں کہ ما انت الا بشر مثلنا، دگہ چیزے تو نہ ئے، دگہ کمال و کرامات واہند تو نہ ئے۔ تو اشے کہ ہنچو ما ہمے پیم تو، ما انت الا بشر مثلنا، تو انسانی مے پیمے۔ تو دگہ جا مثال داتا اللہ کلام تہ کہ ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق۔ ہنچو مے پیما گشنگ بی تو ورگ وا، تنگ بی تو آپ وا۔ کاری گٹ بی، برے مارکیٹ و نیادی ءَ رو، برے بازار و دکانان رو، برے میتگ پہ میتگ و دمک پہ دمکان گردی، یمشی فی الاسواق، بازار و تجارتان جہان گردگا۔ نبی کہ ترے اللہ پیغمبر ترے حاجت چہ ہمودا ہنکین سر پورا ببا، ای بدل ہمیں نوں اشاں ہم ہمے گو، ما انت الا بشر مثلنا۔ بشری ہے، بلے ہنچیں بشری کہ ہنچو کہ منی سرا وحی نئے، ہنچو کہ منا دگہ بودے و کمالے و توانے نہیں کہ من اے کوہ چہ ادا چست کناں، اودا ایر کناں، من ہور بگواریناں، من دشمن پکوشاریناں، دگہ کاری چیزے بکناں۔ ما انت الا بشر مثلنا۔ مئے پیمیں مردمے ئے۔ ہاں، اگر واقعی، اگر واقعی تو پیغمبرے ئے، اللہ طرف تئی رسالت و پیغمبری اہتا، گڑا فأت بآية إن كنت من الصادقين۔ گڑا مارا وتی پیغمبری و رسالت ءِ یک نشانی بدے۔ اگر تئی راست۔ کمال خبرے، چونکہ عرضوں کرت پیسری درساں تہا۔ دروگ و خیانت پیغمبران ہچ با نام و بہتام نسبت دیگ نہ بوت۔ بلے نوں گوشن نا، اگاں تو راست گوشے، گڑا فأت بآية۔ فأت بآية۔ گڑا وتی پیغمبری، وتی نبوت و پیغمبری یک دلیل، ٹک و نشانے بیار گو، تا ما بزانیں کہ تو پدے پیغمبر۔ اللہ اکبر۔ اللہ ءِ ذات ہر چیز ءَ شرتر زان۔ اللہ ءِ پیغمبر کہ چہ اللہ ءِ طرف ءَ کائیں، آیانی تیاری ءَ را اللہ رب العزت ءَ تمام و سرجم کرت۔ تو پیغمبر ہم چہ اللہ ءِ طرف ءَ نشانی و دلیل و ثبوت گون انت۔ و پیغمبر چہ اللہ ءِ طرف ءَ و اللہ ءِ زور ءَ ہنچیں چیزے کاریت و راج و قوم ءَ پیش داریت کہ بغیر اللہ ءِ ذات ءَ آرا دگہ کسی کرت نہ۔ پہ اے قوم ءَ ہم اللہ ءَ نشانی دیم۔ قال هذه ناقة۔ شما گوشے کہ پرما یک نشانی بیار کہ دلیل و ثبوت ببی کہ تو اللہ رسول و قاصد ہے۔ اور پیغمبر گو آورتگ، هذه ناقة، اے ہشتر، ڈاچی ہشتر، اے نشانی انت منی پیغمبری ءِ چہ اللہ ءِ طرف ءَ۔ اور آئی چیزے شرط و شرائط ہست۔ آئی شرطانی تہا یکے اشیں، لها شرب ولكم شرب۔